السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ڪرڪ ۾ پوليس جو آپريشن، 4 دهشتگرد مارجي ويا، پوليس اختيارين جو چوڻ آهي ته خٽڪ ڊيم، ڪرڪ ۽ ڪوهاٽ بارڊر تي دهشتگردي جي موجودگي جي اطلاع تي آپريشن ڪيو ويو، دهشتگردن پوليس مٿان فائرنگ ڪئي، جنهن تي ڀرپور جوابي ڪارروائي ڪئي وئي، مارجي ويل دهشتگرد ڪيترن ئي پوليس اهلڪارن جي شهادت ۾ ملوث هئا. ايران جي شهيد سپريم ليڊر جي مشهد ۾ لکين آلين اکين سان تدفين، آيت الله خامنه اي جي تدفين حضرت امام رضا جي روضي ۾ ڪئي وئي، جنازي نماز شهيد جي وڏي پٽ آيت الله سيد مصطفيٰ خامنه اي پڙهائي. شهيد سپريم ليڊر کي آخري الوداع چوڻ لاء مشهد جي روڊن تي ماڻهن جو سمنڊ اٿلي پيو. ايراني اختيارين موجب 6 ڏينهن تائين تهران، قم، نجف، ڪربلا ۽ مشهد ۾ جنازي جي جلوس ۾ 4.25 ڪروڙ ماڻهن شرڪت ڪئي. آيت الله خامنه اي 131 ڏينهن اڳ آمريڪا ۽ اسرائيل جي گڏيل حملي ۾ شهيد ٿيو هو. هڪ ٻئي مٿان حملن باوجود آمريڪا ۽ ايران وچ ۾ ٽيڪنيڪل سطح جون ڳالهيون جاري، آمريڪي اختيارين دعويٰ ڪئي آهي ته آمريڪا ايران سان مسئلن جي حل لاء پرعزم آهي. آمريڪي ٽي وي موجب پاڪستان ۽ قطر ثالث طور ڇڪتاڻ گهٽائڻ لاء سرگرم آهن، آمريڪا ۽ ايران کي ٻيهر ڳالهين جي ميز تي آڻڻ لاء ڪوششون ڪيون پيون وڃن. اورماڙا ويجهو حادثي جو شڪار ٿيل جهاز جو وڌيڪ ملبو ۽ پرزا اونهي سمنڊ مان هٿ، واقعي جي جاچ bureau of aircraft safety investigation حوالي، جهاز جي بليڪ باڪس سميت عملي جي پنجن ماڻهن جي ڳولا جاري، شارجا کان ڪراچي ايندڙ نجي ايئر لائين جو ڪارگو جهاز 3 ڏينهن اڳ حادثي جو شڪار ٿيو هو.